رحمكم الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين على محمد المصطفى خاتم الأنبياء وعلى آله وأصحابه الكرام أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. خيرات من أخوات الله سنتركنا زوجه قبل فيك أعمال عبادة تعت قبلها بيجي قبلها ولد ركعات النية الله حضور الله خشوع الله الله استحين قن عبيس تفيق واتنا بكلي حقيقة الله يعني كل زمان الله وعزاها بزراق خلاقه سندو دا بيتنا أبو خط اللوري شابو شاقول يخل بيتنا جوجي خط انهجو حسين كرب جباتو لجو هيتسنجي صوت سوجود أطلع تكرار بيز كل بابو أطلع تكرار هبون دو تسنجي ثبت إن كل ما خد كماش كي باهو لخلو عميرة بيتنا بخلون صهام خط عاجي جاني بوسيلة دايد أبون أطلع جو بيشم بقارت سكرة بيتنا كيس كمو هيتسنجي هاري بابو بصورة بجماعة نجوي هبول أبو عزاب بيتنا بخبر نرد سعادتي أبو زمان طلع في خبر نتوجه عادتي أبسنجي هبيزة جوت أعرف دبيز لبعض بيتنا بخبر ممكن أبون جتوجه أبقى الله بيتنا بجو كلها بيتمن الله سبحانه كلام الله السام أورق صلى الله عليه وسلم حديث الدسام شحير على زبزول راعي الدسام أستاذ زبزول ولي زبزول أبقى الدسام مثل الشريعة تف بيخي زبورة بشريعة ماستر الركوع أبقى بيتنا خبر هدينا الخبر تيت ستسنجي أسقو سام بيتشالي بقولنا نجاني بيبصوا لهجوناني بصر الخلق يتأثر بيشون بطلع الأعمال بطلع بيخون تولي بقولناني يذكر المنافق تبي يذكر شارع شعيكو وديك شارع فم بصورة بروكين بيهور بالإخلاص شابو دي سوغن ناولي بقى بشاقول الخلق وعزاء تحكي عينيك كلل تنجي دين علمو بيبيتش كلل حتى مريد تيجي جلوخ بقى إدنا شعيكي تناتو لبجاق أصفاف عدم مريد إزاليثي فيتناها بيثي غام الله بيثي السبب فلاتو لبجاق إدنا شعيكي تسين إذن تداو عالم فيك تيزي كانني أي عمل بأمة فيك أروك إذ كانني تيزي كين يزغو بلغ عدم الكشتن بقو زمان كشتن بقو سنجي شيو تشيس وكشتن بقى عنقو طلع بقى ذيك إذا حدون بقو نيك حتى نتيت الساعات قد سكرا وديك ودي خلق الله روجلجي وديك ودي حاط ودي روجلجي وديك ودي عالنزا بيجتين هزدنا خسجتين كثازة حدون بقو نيك سؤال اللي بقو عالم ثيك تيز كانني عدم ثيك تيز كان دوتش الشبه برا الشيخ خامس كل عدم ثيك تيز كانني قديس وأحمد حاجة فندس وقدس رد إيه خلق خالي بقو عدم ثيك تبقون لا شو وجه ثيك تيز لخم شو وجه ثيك تيز كانني إنسان أسجندس وبابي كيز كولنا أن جابك الجاني وجه شينا وشين تل مشجيت هذا قدر شينا وشي هيتشيز جندي وسؤال قتلون بهولار وهبيج وتانني بهولر حال قرب قدر على سيك أمجي هبوناني هيوش ثيك أخون إنرش سرخ رجال عدم از هيوش ثيك أخون كدرش هيثيك أمادو هال كلا هيثيك أروس كلا رقوه هيثيك أمين كلا خيم لازه هيدين قل ثيك أواس كلا إنسوية هيوش قولش عدم ثيك لي كي عدم ثيك أخون لك إني جبوتهم ثلاث سبوت أربعي هبون هيوش ثيك درو برو هيثيك نجوس عيبي هبوجة بيتني قمو بجاق أجي رشابة زريت قايف الحق أخذ شابو شابو لك بيت تسويق بيت سقى صوت رجع عدم سبب في الله لهم أخيرا تلا قوتش جوا هذا إن رسمه صوت رجع عدم سبب في الله كين قول قرآن آيات بقول بسم الله الرحمن الرحيم الرجال قوامون على النساء بيخينا ربنا رجابة تأثر شعي رجابة سيكون قوات في بوجل رجابة سيكون سيكون عقل جتورال هنر جتورال شاي جتورال هل شعرت أدبنا الدنيا لدي آخرة تلقي هزور جوات لازم هل تقول سنجي بيخين شيء سماهاري بيخين تجود لولي بيخين شيء سهر لتجود تجود مهاري كم بيخين راتشنا رجولي هل سنجي نتدت أدي أمانة الله أمر شعي نتدت أدبنا هزور جوات لازم هزور جوات لازم نتدت أدبك إن الدشون هل تقول هزج آخرة تلقي تخيل خل الجلا خل الجلا حلدي وتسويس الجاد إيمان شايدو تديدت إنجل بستاقع عقد الدين ما تجيب شابيت أن نختار أريد إجابات الإنسو ده سبتاتهم خلصوا هيكي كله سنجي إنسو ده سخدو
Цинги Иисус бататизе ангу хедат адабукуна хедаматизе ватсаста ақлы душара балуға ватсаста адабукуна цинги жиндир гуятса даматизе мунша шариатадан дикулар қайдалда Аллах субханаһу батулу қайдалда адамазу берзу зинаги коли дух мунша коли уматиз адабукуна ватсаста един матлу гути алтун ватсаста коли хақ езда сахадулти хақ коли езда сахадуи росаста ун хадусала ун ятанин росаста хақ коли Росас кимати чугутанани, ехил васфугунани, балуга акила васас тали хаккула эбелада махмут ехил. Шай цикун ақл тураугихев, цикун қуат тураугихев, цикун хайт тураугихев, хецинги васас таги татаругуна эбелада махмут. Единлида ахираталда, хеб унх кучиесул бади қачарлушунук на чужу адам, хеб жудода сигициле жу хадрехи, хезул ақл гуцик арабукуна, хеб татараугихукуна, хез жудода махмут эмизу геручабас. Един ахират авич умукине, дин ахилат сахари буго, жак акгор жо сахати хабе. Нургур рахадре қелду кулдух жур чабитоги. Хадуги Ибраим алейхиссалам замана дилхеде хала. Ибраим алейхиссалам кафур забатса журахаде лехиз колин хав. Чабуги абун кудия псаги хавун. Хем кудия псаялда аскур хази куларго. Енижан Ибраим алейхиссалам лехиз хав. Хельсинги хеврехиз ургула до катапульт алла дetse манжаник ев катапульт алла жани гитун рагатка хани рехиз 20 жани он Ибраим алейхиссалам Ибраим алейхиссалам еди рехиз он хез царис ал до рагатка до чале мехас до жутхун унар буна анча ажаиб буна сорхул гал адам азги кин хатхун унаре гамач рехиз коле сул рехиз коле цар рехиз коле хавша рехиз унаре ам эмехат шайтанат аску гвач махла инсанас сураталда Ножот сахеб, тахоле манжани халда аскоре, раски бакара ручаби рач. Хеб раски бакара ручаби манжани халда аско рачараго, хеб жо хатанила. Шибетул аламат. Этул аламат кола, хеб Ибрахим алейхиссалам цадуе тлахизе вичаларуго, хеб ги кунч эзеру малайк се врукана. Хеб малайк се вичалару чужу адаму шааврат бихара бакалда. Хеб малайк се винақи тутия фи'лу шайтанах махана, рас бакара ручаби аско рачиса. Ибрат чарагу хезев цадавит тлахана Ибраим алейхиссалам. Ибраим алейхиссалам цадавит нехе савафун кара ручаби, рас бакарал. Хедина ручаба се мисал гибосун езда се чухханати лахад нихе ручаби ха. Нихе ручаби бакал аскуру qarani hez савафун кезеру qani Ибраим алейхиссалам цадавре хезе. Нит цайл се цуни зинхе qitра аварак заби алейхиссалам хез цадаре хезе савафун коли нихе ручаби. Кина қимат лез коли бусуробаз. Эдин лида кудакала кудия хинқи бугужу бугуе. Хеб цадаре хекалда хеву хичо. Хеб тен Аллах сумана. Хеб саги бетсина хина сималда сөйли забун. Хабак алда, хабсаат алдagi. Хебак алда хур буго. Хеб Ибраим алейхиссалам асул цаалда салтели сөйли забун хур буго. Хебак алджани чу'би гируго. Хеб хижал ара зиярата руч аз бихум гибатина. Эдина қайда тен Аллах сумана хеву хилтечо. Хеб шаи кан изаруна. Ама нитлеси суал тлезикол нитер ручаби кина бак алдаругели. Ибраим алейхиссалам цадаре хизе сабахун карадасани шелугел, цаяласан жалгуги, ждоргу сөрухтургел, бихинал гитсунилезеси шругел. Кина некеру чабиругел, широз хлифталайско. Утман асхаб радияллаху анху, чази рухори мунафиқ цавик анцармехах. Нитер умузу гади фукарху, цинги раб карабакалда, чужа адамат казре ханани батахуле. Утман асхаб радияллаху анху, сучужиях авлимуго, хирея сучужиях, мун хасар тияхи улужин, сабитерату расбаки забидишила. Цинги рас бакара мехат хенақи ини рукини мучач букини. Усман асхаб шиф авра радияллаху анху. Эс авлигу валлахи дур сорас чидар бихиназ да бихизан. Жиндир чех нуску батия кусока луқот изботля жинди. Нуску батия вага жиндир хабиз ботля дур сорас чидар бихиназ бихизан. Бихоли кина вревнус мукарам тер умузу. Яги нитхил умузу чайруге. Нитхил Абу Джахал тухумат чишмиш. Нитхил хилдин кумбуге. راجع خلنا نثير الدين كرة ونثير صحابي ونثير أوراق عليه السلام وظن أخذ كلنا هذاكو خدوكم موجب نسيكم بيتنا فايدة هتبيت أو كأجو بيتنا هجوم جون شباب السؤال نوج إبراهيم عليه السلام صدارة خير سباق كرامي شوجل يجي نوج جو جسر خروج بيخينا أم خوش اللي تسير كراو هل بيجوا حال سلسوني في سباق نشوجل هل سؤال كده جون شباب زي هذا الحاطط أو كأو تيجي بيتنا لكن دول عثمان أصحاب سعد رضي الله عنه كذا بس مسلم وشباب زقنا نسكر دونك قطع خدوا قطع راسك باكونا بوا تدريكوا تنتظر قطع قطع من الرشابي إذن تدا خدوا سبيشون بقارس كراب كذا ببيتشون الجبوجل حاسين جتلونا ركون تبوجو
أنت جشاء حسيتكم ناربوجو هيك أنت يلا ثم دروه ولا تعيروا إلى هذيك بصورة بخار هيك خل مختل بوجو هيك خل مختل كل هيك شو هيك زهروا يلا ثم دروه ولا عدمروا من تدجاني هيك بصورة بخار الحمد يتصلوا للذكر دي كادوا للخبات إجراء كنل سنجي هذا جاني سجيت سنسبس قدروا كنل كتاكر الحل تعيروا به أخير خمس قال هذا سخيل خمون بصور من شو كنا تراني من هذا فلان قال كنا بقى قدوم كراو ورول عبد يقول له شو كراو وزمان صدق الصلوات اللي شو كراو دوي بتنا الله يشكر عنه كراو دور شيطان يشكر عنه كراو ممكن كلا خدو كراو سخيل عشان تلا هيبقى تسنجي الله سبه قال ده بيشات كيشان لوبيك أساس أمر خايف حرام خبط الأخير هب هيقل مختي الصلاة اللي أضاف الأخير سبعوج على نكرر أنا جاني كم شيء خراب نكرر أنا ثوجي سنجي نكرر أنا ده جاني سنجي أنت سخروس وخاصة من أول بوجه هبرا أنجي أنت سخروس جيبوا دي سنجي راعون بعد أوله بيش شنو قلت تسكون هب على طول شو الوقت هم الصلاة اللي أضاف نيك بصورة بي نيك عاقل بوجه شعي نيك دنيا ده سنجي أخيرا تفعلوا دنيا هم ولا شعروا نيك أي الجماعة إن قاسم بوجه شعي أخيرا أبادي الدنيا إن بوجه شعروا نيك خالد شعيفة هني خالد يجيبوا قد قول في تشيب حق يهبرا هرج بيت شنو قلت إزاي دنيا الحمد لله شو سوق كافيه دشونا شو سوق مغازين دشونا أنت سوق كشونا هني رأونا دشونا شو تبغى تيجي خواري خطوات تقولون ديش الحمد لله في قرار حق يهبرنا جيت سيكون قيس يجيبوا قتلا دون بزعيف وخطوات لا شو السؤال دون بسومان شو نوش جيبوا النوجي بوجه خلق أردينا راجع خلي حد هم السلاح دون شيء شو حديث شو حد أبيسكان دون نوجود جالس شيء شو تشيس من حد أبواري شو تشيس هديك أرض اللي بكران هيك شاد سبي تشيس بكاني هبي شيء هذا كم نثير شو صناعي إيقول ثابت شيء عروض ثابت خزر بكاني هبي شو ممكن جاني راجع خلي تيجي سؤال لازم تيجي من كيفه تبغى نقول سؤال وديس ديكلو سؤال خزر بكاني عروض ثابت خون بيخين العروض خبي يبقى عرق سجى شعاع ممكن جاني أنت سوق بيشلك شعاع ممكن جاني هذا مخزر بكاني هاد ما بيزقوه ممكن جنابه سامعون زكون عندي هو خراب تنجي خبيحة شروكة بعدم عضلات زولب هم لو بيتشون راحت هذا عرق سولو بنعيش والله يزول في مالنا كمان رقول والله هذا يبص يزوجه هي بالله حكيز كل رتأت أمز والله سزيخة هي بتأمز عن إذا بيتشون جيج أمو دي خلق يقول في مالنا كمان أطلعون تصنع قد يكون هي بتنجي حرام وجوج بيتشون هبورا بعد سخران البقصة جريسون في مال خلق تلو راس قحطون وبزو البلخة النام نخاف عي كانت ولا جنت بسرعة نتلا أوني تسنتر أباك أبوجر أباك الله تشام بوجدور ليتسنزي بوجر أبوك تشام يشات سخا والله يا أخي كم تسخال لا نتلا باسبورت والله مشيو شو جنون بوستاس برخالي تقول بقوله يعني دول ليتسنزي بوجر نستخواره من بسومان شو أنا شو كنت شو سأوك أنا بقى هذا هي بقى هذا هذا إذا كان ليتسنزي بوجر أبو جاك أشوف شريك كل شيء دول بسومان شو قرنا وش إسكير خير بقى خيرته كيف بس بسومان شو جن أبيله بسومان شيء بيهولار الجو زكون درقون بيهز بيستورا شيء ليتسنزي جلوتسون في ناس بين أبيله إذن كده وهارب ودينا خلاص هي بشروكة قبيحة العمل ودان دي حط إذا شيء جيجار باقي والله أخيرا الله تسوتش وتوصل خاتي جوجو تسوتش وتوصل كامي جوجو والله والعقيلة وجيت سجل إنسان هم بسومان فكر تشيستا هي بجوة الحق تنسخزمه شافوا أوراق حديث ممكن عليه الصلاة والسلام عربات بيسون زمان باقي زي زمان ده بقول لكم ثاني نجود منكر قبيحة بشرع بهولار جو بيكر بخاف نجود سيرجو كيلا بخم خيسي زبينا خانتان بوسون دو بخم شون لاقي تصدق سنشناك تتصان تنجي شي خسر هون إذن كيراز حق يهبينا كيراز حق يهون باجاري شوناني نجود سكالات بيش إذا هبينا كالات بيش إذا بيزي غريس هيجوناني بيتنا الله سحين قيب الله خالق بيقولاني زوم وتسيكم بيقولاني كشورق بيهم بيقولاني نور يدات أدرك تقول عن جوجيلا إذا سرق وسون ناقي أيضا هدين هؤلاء بشيء بيشون إيمان ضعيف وشوقي نتلت سؤال بيشون إيمان ضعيف ولا جاني سروقي نك كان جيت شو يكون ده جيت سنة هيخل بقى يجدون غزة صح عدو شو مقانلا بيشون ضعيف إيمان جيت سنة هيك تشكوه يشوفه إيمان بيش ضعيف جالس أورق سؤال سمريك أربعين هزدا جاني يتسون هيك يرشي هزدا صح عدو شو جارشي هي غير أزول بيت سنة بيتسلا هنيك دراجة خدينا شو واتساب أورق يهمل لوجو كشك بيكون لوجو روبو شاعي بيجاوز كوكا هبل بيجاوز سيجار بقى كله بقى حاط يا بيزع علاقة مختلفة بيز غداس بقى بزراوجي أولا وجي علاقة بخيج بيكون حاط اللوجو أستاذ عندنا كله شان جشاعي
خدوتين غا حوس حلقي هقول هيجين بخلو بيجوز أسخا كيرا خل حلقلو حلقي هقول ما خدك وشلا هيجو حلقي تنجي هبيج ما خدكي هبيج أنا متأسك خلو هدين جو تشاسكويس كم كمل هيجو هذي حلقي هقول هيجو هدينا نتلقونا نيجي تبصات سونا لبصورة بكلام بصورة وزن مثال بقول سوتشر خاطر مثال كيا بكرة مثال سويت شروله سويت كرة هيجو عند الحلقي سبت ور هيك حقيقة يا مؤمن شياس حقيقة بسرمان شياس تقصي سباق الجندي دين جيتون خدو سباق تيزكو خط رشينا إبن إمنجي يات سوات سالجي جندي بنفس عمره عقد في حلق خلوق كنا من جوك إبن ثابت قال بقى الدين تقصي سباق الدين تيزكو حقيقة بسرمان شياس الدين هيك شياس هيك تجعلنا هيك شيء حقيقة بسرمان شبور أمر أصحاب رضي الله عنه حديث تير ثلاث دين منطقين خاورك دين بو خزانتي مالا سنجي إبن إنسود سنجي بوت نيس قاس أول ما خاف أورا بس عليه سؤال يقول دور إيمان كامل تيجينا دور إيمان كامل في المقنع لا دور بنفس الله سنجي ودوي أورا بوت لزان عليه سؤال هم خاف أمر أسأل والله دين مدين نفس السيق مطلع دور إيمان كامل سنقول أورا بس عليه سؤال هلا خاف هرجو بقول دين نتلقى نفس الله سنجي تسيق ونتلقى الدين دين تقمج أورا عليه سؤال بوت لزان نتلقى دين كامل في المقنع نيت عدم از منفعته في الكونر عدم از منفعته في هيك عدد عمره برشكو عدم از زراعه في هيك شيء كما تقول لك شيكو عدد عمر ارى دول الدخا عمره جن زراعه برشكو العدم از زراعه هقول زوبيش شو سرت راجي بيختلف خل بيشون شيكو شاو شاقول شو القران ده حديث الصفات ربكو كينام نجي خوفيه ابن بلا بيختل جناه ابن كو خط انشي هارول الشمال هارول الجزء العزر والشكو البوخه اللي هي كنا من كشتي عزة بالجوكولا على رقم مختلف. خدوك خلال نخوات سو بصورة بيقولون شعديت سألوا قيبو شو كنا شو كيف كنا شو بيسالوا كم خف تصاز النوخ قازرون تصاز باقي قازرون تصاز قريش يقولون شعي هي شعي بصورة بقوة والله أورا حديث مع عليه الصلاة والسلام خاصك هكملي قد قرآن سألوا قاو كلي هدينا تجوا عدمي كلا أما هالشو أول دستان ما ده هذا الزرافة بلا زبر قازم بقوله دوخ قازم بقوله تحك أول سبوق زرافة تنجي هي عدم الحق الشيء اللي بيسوي دينه أورا يسألوا عليه الصلاة والسلام هي كده جراحة شو الله هي شو دينه ده برضه يجي بدنا الله سو بدنا أصلا في دين كم بقول تجاني سرق تكتيزه رق تكتنا الإنسان سو مثال كنا شراكة في مثال سرق تكتكان تقوله ما ده الله سزراعة بيكون كنا دين وصول كنا سردورهم قالوا شو نبوني جيسون دين خمول في مكنار هيك منفعته في ممكن كونك الله يسلك كنا التوفيق تجي صدق تكون حق زي عبد مدو الجنة سواء رجوع هي العبد هم يستلون ميليشيا بقول يجي بجوال بقول يجي رسول تروج لوكا بوت ترى بسوا جماعة أرجل هقول له جديد حق زي غيره بقول قارب بقول شو بيكرم بخاف يسي كمية كتاكون تسكون بصورة بي رسول كمل رات ساكت بوكا باخل الشين بوكا رات سول النوخ بوكا باچون توپ بوكا هم كينام نيجي جهه بصورة بس منفعة كمل جو هبا قال ده شو قال لي الله سبحانه عادي عقلت يا بيز جرب تسكون بصورة بس يبجو كل عدم از منفعة في الإنسان ممكن إنسان صالح بوجهه يبجو دود أدب حق بوجه دود صحابي أو تناني يبجو ديفيرس حق بوجه عزاه بديفيرس هبي أو تناني كي بوجه تسنج واتسلي كي بوجه بصوتي كي بوجه بصور مالي كي بوجه بصوت شيء خاف مثال بصور إننا نتركنا نيجي شباب أو نتكلم الله سلك إنه استفيق تيجي تنجي ديدا نرتاج بدون أحدهم أثل عن نوتلو ديدا خاف يبقى أحدهم أثل تنجي نجود قد أحتز بهم أو رجوله يبقى الله سبحانه وتعالى كوديا جواب تيجي تنجي راك أتشاني بخام يبقى خيرة تلدا يبقى الله سبحانه جواب تلاقي في زحمات تيجي شام يصير جواب تيجي يجي كل في شام نجود يجي كل في شام هيك نتسون أو رجوله وتسوي ديجو مودي سامر أحد نلخا دونغو حديقة تروك إناف مو تشامل وقت المناخ كله دونغو إناف خا دي سوني الحق يعمل إن شاء الله الرحمن يدينغو بعد صلاة النية تكون جزء خاص تبين الخير الحق أبدا الكتاب نتلك عليه كل جماعة تلك بصورة بتلك هم يقول دين أصلا كذا سبوق مراد نتلك أصلا كلين هذه من نتلك أصلا كلين الحمد لله الله سبحانه عنيرا نعمته وجاء ستويا النعمة تزود تسوي سباق كل بقى سنجين نتلو سباق رأونا ودا شهر هذا هم المجلس هب صحة مجلس الأرجو نصح حسابها به هب شيء حقيقة منفعة بقى يجيب أنا كين خب أورا بس قبل على أساسهم هب شيء بقى بخلاف بقى لا الزرق وجنازة بقى أرجو شيء
أزرق أنترا تشيست وكذا إنجي أزرق ركعة سنة الكعب هذا سيخرب بلا سو إلهي فيك مجلس إن جدود جنا علين زبي عكاثرة هدينا مجلس مكيز ودينا شوات صو سنجي متر وخلصوا ساعات أنسكوا مكيز ودينا مجلس وخال أتكلتي بيشتي مجلس رايبو وتقال بيتنا سير فيك مجلس كبا مو كنا نيجي قرينا بيتشيزا نقول الله سير سرقتي بيتنا بتصون روعدي مجلس جاني سبيتنا بتصيزا بيزك تفيق قيجي هم حقيقة هذه جاني وقرر شنو بشيء حقيقة الإسلام بخاص كشون الله رزقك دوات شنو بقى نبيجي دي سجاق الظهر له وشاش أقول له نجيل غرارك إن دني كله شو كده دني كله هدين كم قلت سنجي شوي يجي كودي مجلس ريسبوبليكانسك مجلس كده بأولياء شمات قوي فبولة شو بمتصل هم نخاف هنديني كبرقم بقول وتسبيس بأغسطس هذا بقول ريسبوبليكانسك مجلس نتلف ثلاث أساس المريض بكرة كوبون يمشيك أو دس كوشينسكي بوجب هي مجلس على الجانب هذا بقول إن شاء الله الرحمن أتكلم يمشيك هذا بقول بقى على سنجي كودية وعلم شيء سو صار كذا بقول هي مجلس الخام هي بقى قضية عكاف إذا جيجار بقى كده رسم وخلص الله الشهور شيء شغال شغال له بقى بقول مجلس تتصاب ولا تقول وعلم شيء كله نتبدأ السنة تقول يبقى روسيا دقو صار أراو 19-20 века кисе кин бумашур бу ходи алим чи зайдулла расул бу гемчи цатор чиха хечи сура ахқали бу хечи уманла зенги хадис хукумат аздagi эмер вақт цамда араб теолог педагог зенги мусулманар дуньяла ки жинди хайр шор чу уманла хев уманла зенги шайх уманла хев هس قضية تيجي حتى ولا دخول развитие خيط ومرة مسلمان خاطر في بخارسية أدخل هي علا يسوع تيجي يسوع صار هذا أولي تسمي كلو بلا وفايل ده يسوع صار هذا مشكلة ترى بلا تيجي مشكلة تستنى هذا يسوع صار هذا تيجي قديس الحكومة هذا عمل سب تيجي جو به كله جو يسوع صار هذا باشو سردني شكولا في غورد وشالي المشت في ديرين الشريف وشالينسكو رايون الريسبوبليكي باشكترستانا تيجي يدين جو планируется установить мемориальный доска на его малой родине. Сенги ай деревни Шариф и зиярат кавиз бугуле вакала кинани бусуроби хадуле сенги усул хақақ кинани жой қан эдна памят кавиз бугуле. Эдна қудия вали шейх Есул царал дарахли бугуле бетсина мажгит вакала акартизе сенги утакал жигар вақт Есул амера история қомугани автобиограф қомугани хапсалан цақ хват кез кемугу. Сенги асле қайда жигар вақт келина хватсал نيكلنا بقى العكاف زي إننا بقى العكاف يا الله تودي تصوروا كريشيز وبشور شيء إننا بقى إني قدي وقرر شيء يبقى أبو سماج أنا هيكون الله سبحانه وتعالى شيء في سبيل الله يبقى الله إيش يسوي الله سبحانه قدر شناني إيش شهيد سخيل أبو بيشوفنا الله سبحانه قدر شناني جه إيش نكوات زاني بقى الله سام زودرو جل ملاك سبي راتك شنو جل شعبي راتك جل حوت قمر الله كنا نيجي جواز إيش يسوي مناهشون هرم الله هم شو الله سبحانه وتعالى الله سبحانه دينك علو جيبوا تكتير جند سعادة ما زي مفعل شو تقدر وقرن شو كله إلهي مجلس هذا هم مجلس أبو سن هم شو وجه زعان هدينا القاعدة هم شو تسبيح ولا كله حتى حط قمر الجسيم سوي قراءة هذا الشرع وبيسنت له مهدي حاجة عبيد وس أبونا غوب سنجي رئيدا لزمانات سنجي عدم الرات له بخا مرعوز ده تسافر الخا مرعوز تسافر الوشاق وتسافر أقولنا خا هبا قاموا بالأخير هذه صار جيت لك أبي جزمو بلا والله يرجعوا غريدة أحبطك شاقول شو نتيت خير سندي بيجي زمن الجو خير بيجي الخمرات بكون نتيت حيوان القول قل كي كنا يقولي خا يعني نتيت قل حيوان القول قل حيوان زعلو وأكثر أوراق هذا متر بيجي بقى الله إنه كم حط قمر بكون خليد جانب كم بقى حط قمر بكون خليد جانب هي بوشنا حط قمر جبرحهم بتلقى الحيوان وكين هي كي كله هب قدي رحمة الله بقول هب رسولهم بالله ليش نجلس بقول هتسين كتاكل تصدق لي هبه نيت سمارتون سنجي الله سبحانه مخلوقات ظلم اللي يكون قد إزاي الله مثل الله مثل تسم بقى سوني هبه تسأل خالص روح هذا بقى سنجي خريدة بقى هب حين قالوا يجوا كتاكل سوحت قمر الزراو كيتسين هيك مثل زراو يهون ليش ما خاطر كتاكل كل يجوا الله استفق لقي سنجي أخيرا ذيك بيتشوتلا خاطر كل بقى عليه بقول جلسة هب نثيرش لما تسأل زي الشلة عادات هو بيشوفها عندنا كلاس كلورا ديوات كلاس كلورا عندنا وقت بيكون تسأل زي بتقيمة أو تقولين أنت جاء قصة قوية ومن تبني إنستيتوت بيكون ما خدش كلام ده بيتشون خا جندة تلاقي إسلامية بسويسك بيتسأل بيجي
Эвакал цинг аккредитации кинями же проходит ему государственный диплом шоле эвакал цаларчеси. Государственный диплом гишоле садах исламия тарбия гитоле бедна бак интердагестана лукин это шубка бескомпетенция. Эдна вакал это шума цалзина эвакал цинг спорт кибуго эвакал бетсина рацах кибуго эвакал да образованный цинги буцекарал муаллим кибуго эвакал деньги дунялги кебу садах бос республике. Алхамдулилlah средству эдна вакбат яхох نجور بخيمة لازم أورغ القار بوجه نجور بخيمة لازم الدنيا وجه أخيرات في شوزي مطلع حقيقة على خيمة رطل لشعاتسا جيجار بقى بقى نجور خيمة رط شيء سويدا بقى بيهولر نقول سويدا بقى بيهولا أما سويدا بقى سنجي رابط شون ديدا أبيز كلب سنجي جبير حساب والدا سنجي دين بيش ولا شيء حساب والدا ده ما قبول نيجي هم بقى بيش شو مفعل سكر بقى هي بقى تصار العلاقة بيجا قصقة خوار ولا خير إذا سن كودي بقى مفعل ترو الحمد لله سلسلة سووا يدينا ثلاثة اللي بقوا تقدر استندرات يخرج جربا خي بقى وتما تصال زي الشزة كين شبوك نه بدروبنا خدوجي بيجي زمن إن شاء الله الرحمن زمان جيت داخل مو بيشرب سنجي هالو اللي شو تصل خدوجي أبقى جاني بيسرا وعزاء قدير قرر بتشون توجي شو تشوف عبارة لوجو واتساب لوجو واتساب لوجو دور سووا هل سنجي مختلف اللي شو المجازين ده شو تشي أول جابون مجازين جاني يكون كنا قاعد نقول يمشي قط زي جربا خي قرنني والله دي تعنا كنت أنا عشيو تعقلوا بأواري جمع علو خام مخرج شيء عاجي مخرج شيء مختلف مخرج شيء ما زاد بقى أنشوا هاتي ترى بجانب هني بقى علو جانب غام مخرج شان مخت مخرج له والله دي سجود راه نقوله مخت مخرج له هزول أنت سكول بجانب سام ميت كوتشي إيجو كابو يد تصلوا مخت شو مخرج شيء بس نريه تكون إدين سنجا شهيد وحلو خيرجو الشهيد وخير ده اللي تبيت نجهج أما مختون خرج شيء شنو جدو بعيبال خرج شيء الله سجاوب كيزمو جهل جدو سجاد شرفن هل جريك ولا هذي مختل بيشرب شيء هل شرب شيء جريك ولا هل بديش ديرا نقول تأكل سمجا عبود هل شازه كم كرر شيء ولا سنجي جنس سجى شازه وطنو ينام يرى هم ناقش شيء سه يرى كرر شيء ولا هذي مختل بيشرب شيء جنس سجى شازه وطنو راح الداخلي عزم هبي أبادي عزم هذا كيف يبغى شنو يبغى شيء زادوت له يبغى شاطر هاري موجود هنا خلاص هذا الحق يا بيه سواري بيخوا روسك كنجت خلقنا كيسي كي روسك مغازين از دشانا تعيرت أنا الحمد لله عمير السر روسك تمشي بيشو لهيشو единственный دي ده بيخوا خط أرباك هاد سنت بي أنصح كي بوجت خط أرباك خا سو بيدا موجود الخالي بقى كان موجود نجاد الكذبة وتشاسكويز الكذبة حق قال كذبة دي سردات الحق يعمل إن شاء الله الله استفيق تلاقي عدم از المفاعل تفناتزه الله استفيق تلاقي عدم از المنتج بجزارة وفنات يلبسان والسلام عليكم ورحمة الله وبركاته. الصلاة